اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ آج کی اس ویڈیو میں ہم نورانی قاعدہ کا لیسن نمبر 2 یعنی تختی نمبر 2 حروف مرکبات کی مشق کریں گے اور حروف مرکبات کو پڑھنا سیکھیں گے۔ تو چلیں شروع کرتے ہیں۔ ویڈیو شروع کرنے سے پہلے آپ سب سے گزارش ہے کہ اگر آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو چینل سبسکرائب کر لیں، شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الف الف لام الف لام الف لام الف لام الف با الف با الف لام الف لام الف لام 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 الف لام الف لام ہا لام ہا لام الف لام الف با لام با با لام با کاف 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 با کاف با کاف با کاف با کاف الف کاف الف کاف الف کاف الف با کاف تا با کاف تا تا کاف تھا تا کاف تھا با با تا تا سا سا نون نون یا یا با الف با الف نون الف نون الف تا الف تا الف یا الف یا الف سا الف سا الف با سین با سین یا سین یا سین نون سین نون سین تا سین تا سین ثا سین ثا سین ثا جیم ثا جیم تا حا تا حا نون خا یا حا یا حا با جیم با جیم یا میم یا میم با میم با میم نون میم نون میم تا میم تا میم ثا میم ثا میم با یا با یا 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 نون یا نون یا تا یا تا یا ثا یا ثا یا نون با لام نون با لام تا نون لام تا نون لام با یا لام با یا لام یا تا لام یا تا لام سا سا لام
سا سا لام نون با نون نون با نون با نون نون با نون نون تا یا نون تا یا نون یا تا نون یا تا نون سا سا نون سا سا نون جیم جیم ہا ہا خا خا ہا سا ہا سا خا با خا با جیم تا جیم تا تا ہا تا تا ہا تا یا جیم با یا جیم با با خا تا با خا تا تا ہا ہا با تا با تا یا ہا یا ہا تا ہا تا ہا نون تا نون تا ہا ہا یا ہا با یا ہا با با ہا الف با ہا الف با ہا الف با ہا میم با ہا میم با ہا میم دال دال زال زال جیم دال جیم دال خا زال خا زال را را زا زا جیم را جیم را خا زا خا زا را را زا زا یا را یا را تا زا تا زا سین سین شین شین سین لام سین لام شین لام شین لام صاد صاد ضاد ضاد طا طا ظا ظا صاد با صاد با طا با طا با ضاد الف ضاد الف ضا الف ضا الف عین عین غین غین حمزہ حمزہ عین زا عین زا غین را غین را صاد عین صاد عین صاد عین ضاد غین ضاد غین با عین دال با عین دال تا غین زال تا غین زال حمزہ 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 واو حمزہ واو حمزہ واو حمزہ یا حمزہ یا حمزہ فا فا قاف قاف واو واو قاف واو قاف واو فا واو فا واو فا قاف لام فا قاف
لام قاف فا لام قاف فا لام یا فا میم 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 حامیم حامیم لام میم لام میم تا میم تا میم تا میم تا تا میم تا